الاشقاء المغاربه، الشعب الجزائري يكن موده خالصه الشعب، ولا ديماغوجيه ولا السفر الى المغرب والشغف بزياره المغرب والتصرفات تاع الاشقاء المغاربه مع الجزائريين لما يكونوا ضيوف عندهم. نفس الشيء بالنسبه للانسان المحلل النزيه، لما انتصرت الجزائر في كأس افريقيا كان نفس تصرف الشعب المغربي، نفس تصرف كما الشعب الجزائري بالاعلام الجزائريه 1 2 3، حتى في الاحياء الشعبيه، حتى في الرباط، في الدار البيضاء، في وجده، في الناظور، في كل الاماكن. هذا يعطيك باللي الشعوب قريبه لبعضها.